እዚ ኣፎት ሚድያ እዩ ሰላምታን ሃበልና ብዝተፈላለየ ቦታን ኩነታትን ኮይንኩም ምድላዋት ኣፎት ሚድያ ትከታተሉ ክቡራትን ክቡራናን ንሳት ዝተዋለዱ ሓደሽቲ እዋናዊ ምዕባለታት ሒዝና ልኩም ቀሪብና ኣለና ሓበራዊ ጻንሒትኩም ሰናካም ብምዕዳም ናብ ዝርዝራቶም ተሰጋጊርና ኣብ ልዕሊ 4 ኣዘዝቲ ሰራዊት ሓድሽ እገዳ ተነቢሮም እቶም ኢዶም ዝህቡ ምሕረት ክገብረሎም የክብል ጀነራል አልቡርሃን ፍሊጥሎም በኻሊ ወገን ፕሬዚደንት እስራኤል አይዛክ ሄርዞግ ኣብ ኢትዮጵያ ወግዓዊ ምጽሕ ይካይደሎ ኢትዮጵያ ድማ ምስ እስራኤል ሓድሽ ወተሃደራዊ ጥምረት ከም ዝመስረተት ተሰሚዖም በበገጽ ኩሎም ሽርሕታት መንግስቲ ኢትዮጵያ ትግራይ ኣብ ፖለቲካ ኢትዮጵያ ትርጉም ኣልቦ ብምግባር ትግራይ መንበርካኽ ምፍራስን ምብትታንን ዝዓለመ ኢሎም ምክትል ፕሬዚደንት ኣይቶ አማኑኤል ኣሰፋ ኣብ ግብጽ ኣብ ልዕሊ ስደተኛታት ኤርትራውያን ዘስካሕክሕ ግፍዒ ይፍጸም ምህላው ተረጋጊጹሎም ነዚኣቶምን ካልኦት ተገደስቲ ምዕባለታትን ኣፎት ሚድያ ሰዓት ሒዙልኩም ኣሎ ሰናጽንሖም بقدامنت أب السودان معقوب تجارو أنصار وسنة دبال بحقايم MSF سلف سالتهم لما أنت استسالت سلف MSF سرح كم زقارت زوج أو سنة سيبز متزايم MSF كابور حماقاب جميرو سرح كم زقارت أفليتيو أما معقوب تجارو تندبا بحتى وتكالت عنا زغانا MSF سرحو كي قارت وجناتنا تمحتينو ملون MSF مسقارت هز حكمنا نمو والدان قلقالت حكمنا زو تكالت عنا يكلون بس مخنيا تابع على طفات في الزملنا له كبرو لما أنت بزسالت وسلفي تسويعهم أفليتهم ملون بسنك حجرات قلقالت حكمنا بزحات كم زموتو زقالتو سدتنياتات معراب تقراي هزو تفتح نتقلب لهم سنة باباوي برهان هايلة مستمزاولتو قنات عبد سلفي تارخيبو يوم بخالي زينا ما بقسي كلهم شرحطات منقس إثيوبيا تقراي بوليتيكا إثيوبيا ترقم ألبو بمقبار تقراي منبركاخ مفراسن مبتستان نزعلم إلهم مكتل بريزيدنت آيتو آمانويل أسفا أو كلتاشن 13 سنة تمرت حق مخبار زبل شمهيبهم ورارن قفعن فتيمهم حزون نز قبرو وراري خون كينات شم نموت آز السحب بوتاتات بموال كول تكبار طفاتهم كخون زمززو أجندا كبل دما مكتل بومبر ودحو حتن مكتل بريزيدنت جزاوي منقس تقراين آيتو آمانويل أسفا قالي زمالو لومي ندمت على سكراين أبزحبو مبرهيم منقس إثيوبيا تقدم كينات حيزون موزنا ورا أجندا تطفات بكل ملكع تقراين نايم مدخام بوليسي تقراين بركيكا بتين كاترقم نابزي ولا بركن مراد تقراي كتكورما كتبتن كتسبب كتداخم متنفس كتسن اللوا بماليو بغطالي هابلعل تقراين هزبان زفتم زلا زغفة تقبار يبلو آيتو آمانويل أسفا بدمرو دما تقراي أب بوليتيكا إثيوبيا ترقم ألوا بمقبار تقراي منبركاخ مفراسن مبتستانن علام وزقبرايو مبقسي كلهم شرحتات منقس إثيوبيا لملو آيتو آمانويل منقس إثيوبيا ولعل تقارو أبوان كينات زنبرو دليتو بحيلنا ينفتام كيدي دحر سمع بريتوريا وندو زبالي كونن زبالو آيتو آمانويل أو على سلام بريتوريا مسيرتا قدات اللونان دحنة هز تقراي زتورر مريت تقراينا بعلوانا كملس استمزابلن أب عدو كملس تقراين أب حقا منقستاو قومنا كتملس زبلن إذا قلتف مفتحي كراكبن كفت أمن وزيز ولا كنت خنام መንግስቲ ኢትዮጵያ ግና አንጻሮም በር በልክዕ ከፈጽም አይካለን ኢሎም መንቀል ኾይናት ፖለቲካዊ ጉዳያት በር ጉዳይ ከባቢታት አይነበረን ንኾይናት መንቀል ኣብ ዘይኮነ አጀንዳ ግን ድማ ውጽኢት ኲናት ኣብ ዝኾነ ጉዳይ ምኽንያት ምግባር እዝውን ኲናት ከቐጽሉ ትግራይ ህዝብን ዓድን ኣልቦ ንምግባርም ዝሰርሕ ዘሎ ባህጎም እውን ስለ ዝኾነ ይብሉ ኣይቶ አማኑኤል ትግራይ ዝምልከት መሰረታዊ ዕላማ መንግስቲ ኢትዮጵያ ብጂኦግራፍን ብዲሞግራፍን ትግራይ ናይ መንበርካኽ ኣምር ኮይኑ ኣብ ኢኮኖሚ ኣብ ስርዓት ንግዲ ኣብ ነዳዲ ኣብ ባንክን ስርዓት ፋይናንስ ኣብ ምዕጻውን ምትጓል حجزات أما عزاو بهرا وربحات تجري مزراج سلامن هو كتات مبزحن ما فتم أجندة تطفات اتصرعتيو بعندو تجري من بركاخ مبتستان عدال بمقبار سلز خوانيلهم آيتو آمانويل أم مجلجام حزيم الله حزب تجري أو تحت خبير بهرا وحد قالونا لنا كاب زبل كن وجسي كبا أما وطات نمكر زبلو آيتو آمانويل السفام من قصي تيبيا بزحز من قدي أنصار تجري تقطينو نحنا كم تجارو زرلنا هم سرتاو بهرا أجندة نازع السل حدنتنا متن خارج كل قريتهم لو مغنا كل تجري أنصار وصانا منقص إثيوبيا زرعي قرم السدمة نيدوم يوم أب جبزي أب على سدتنياتات إيرتراوان زسكحك حقفي في الزم هلاو ترجاجيزهم بوليسين تطعم جبزي أب على إيرتراوان سدتنياتات زفت موزلو قفعتات أزيان وارنا سكافن مخانه من جتاتنا أب سدر لنا حبري ترجاجيزهم أتي بفولين أب إيرتراوان سدتنياتات زنت أزرا إي سبب تكبرات بولان أجوزان تبايلهم أب زفلوت بيت ماستر تاتي في الزم هلاو زجلت ومن جتاتنا نفس وكف تجافيفون أب تبيت محفوظ ذاته إيرتراوي كاب حدشين حمشميدن كساب كل تشحك خفلنا تحته يجرف
ሓላፍን ይሳቐን ምህላው ዘይከፈሉ ድማ ክሳብ ደው ኢሎም ክሓድሩ ይግደድ ምህላዎም እዮም ኣብ ሓበሬቶም ዝገልጹ ምስተን ናብ ኤርትራ ዝተጠረዙ ብምዃን ናብ ኤርትራ ዝተመለሳ ክልተ ደቂ ኣንስትዮ ኣብቲ ቤት ማእሰርቲ ብዝወረደን ዓመፅ ጥንሲ ሒዘን ናብ ኤርትራ ከም ዝኣተዋ ዝገለጹ ምንጭታትና ኣብ ካይሮን ዝርከብ ኤምባሲ ኤርትራ ብዛዕባ እቲ ዝወረደን ዓመፅ ዘጋጠመን ጥንስን ክሕብር ኣብ ዝፈተናሉ ሰዓት ዝኾነ ይኹን ቃል ከይዛረባ ከቢድ መጠንቀቕታ ከም ዝተነገረን እቲ ኤምባሲ ኣካል ናይቲ ገበናት ኮይኑ ይዋሳ ምህላው እዮም ዝገልጹ ካብ ደቂ ኣንስትዮ ብዝሓለፈ ኣብ ልዕሊ 13 ደቂ ተባዕትዮ ኤርትራውያን ስደተኛታት እውን ዘሰንብድ ፆታዊ ዓመፅን ግፍዕን ከም ዝተፈፀመ ዝሓበሩ ምንጭታትና እዚ ኣዝዩ ኣነዋሪ መሰል ሓታቲ ዕቁባ ዝረገፀ ኢሰብኣዊ ተግባር ክኹነን ዓለም ክትሰምዖ ክስርሐሉን ከም ዘለዎ እዮም ኣብ መልእኽቶም ዝጣሶም ብዘይካዚ ሓንቲ ኣደ እውን ኣስቤዛ ክትገዝኢላ ካብ ገዛ ኣብ ዝወፀትሉ ሰዓት ተገፊፋ ናብ ኤርትራ ከም ዝተጠረዘትን ናብ ገዛ ዓፅያቶም ዝወፀት ክልተ ደቃ ሞይቶም ከም ዝተረኸቡን ዝገለጹ ምንጭታትና እቲ ኣብ ግብፂ ዘሎ ኩነታት ኣዝዩ ዘሕፍርን ኣነዋርን ብምዃኑ መንግስቲ ግብፂ ትካል ስደተኛታት ሕቡራት ሃገራትን ተጣበቕቲ ሰብኣዊ መሰላትን ትካላትን ነዚ ጉዳይ ብህፁፅ ክምርምርዎን ገበነኛታት ናብ ፍርዲ ክቐርቡን ፃውዒት ክንገብር እዮም ምሕፅንቶም ዘቕርቦም እዚ ኣብ ግብፂ ኣብ ልዕሊ ኤርትራውያን ስደተኛታት ዝፍፀም ዘሎ ኣነዋሪ ተግባር ካብ ዝሓለፈ ዓመታት ሒዙ ዝፈለሙ ኮይኖም ኣብ ወርሒ መጋቢት ናይ ዝሓለፈ ዓመት ብወግዒ ብዘይተገለፀ ምክንያታት ሱትር መንገድን ልዕሊ 150 ኣብቲ ሃገር ክነብሩ ዝፀንሑ ኤርትራውያን ስደተኛታት ናብ ኤርትራ ከም ዝተባረሩ ኣብ እዋኑ ገሊፅናዮ ምንባርና ዝዝከር ኮይኖም እዚ ኣብዚ ቅንያት ዝረአ ዘሎ ኣነዋሪ ተግባር ግን ካብ ምጥራዝን ምእሳርን ብዝሓለፈ ኣካል ዘጉድል መግረፍትን ፆታዊ ዓመፅን ኣብ ልዕሊ ደቂ ተባዕትዮ ከይተረፈ ይፍፀም ምህላው መንግስቲ ግብፂ ህፁፅ ሓላፍነት ክስከም ኩሉ ክሰርሕ ከም ዝግባእ እዩ ትዝበፅሐና ሓበሬታ ዘተሓሳስብ ኣብ ካይሮም ኤርትራውያን ብበዝሒ ኣብ ዝነብሩሉ ከባቢታት ድሕሪ ዝተገበረ ግፋ ፈለማ ኣብ ጊሲም ለዋ ዝበሃል ቤት ማእሰርቲ ካብኡ ናብ ጊሲም ቦላቅ ፀኒሖም ድማ ናብ ዱጊ ዝበሃል ኣብያተ ማእሰርቲ እናተሰጋገሩ ናብ ኤርትራ ይመልስዎም ምህላዎም ዝገለጹ ምንጭታትና ተሓዝረ ዘሎ ኣነዋሪ ተግባራት ግዜ ዝህብ ስለዘይኮነ ግን ኩሉ ብዝኸኣሎ ክረባረብን ዓለም ቆላሕታ ክትቦ ክሰርሕን ይግባእ CPJ مسراز فقاد أديس ستاندرد أكل وفرم عفان نتا ميديا كبل نايفام على موت تابعنا نت ميديا CPJ منقسي تبيع نتانصار أديس ستاندرد زوسر سقومت نايفلام መንግስቲ ኢትዮጵያ ሃገራዊ ረብሓን ስነ ምግባር ሚድያን ንዝብሉ መደናገርቲ አንቀጻት ብምጥቃም ንሚድያታት ጸጥ የብሎም ኣለክብል ወሲሖ አይሶም ዳይሬክተር አፍሪካ CPJ አንጀላ ኩኔታል ነቲ በዓል መዚ ሚድያ ዝወሰደ ስጉምቲ ምቁፅጻር ዘይኮነ ስሕነ ምፍዳይ ክትብል ገሊጻቶላ ነቲ ጉጅለ ተጣባው መሰላት ፕረስ ነዚ ገለጸ ምስራ ዝፈቃድ ኦንላይን ሚድያ አዲስ ስታንዳርድ ሲዕቡ ብለካቲት 17 ኣብ ዘውጾ መግለጽዮም በዓል መዚ ሚድያ አዲስ ስታንዳርድ ንሃገራዊ ረብሓ ሃገርን ህዝብን ኣብ ሓደ ጋዜጡ ጸብጻባት ብተደጋጋሚ ከም ዝዘርግሐ ከሲሶም ተወሳኺት ማዕኸን ዜና ስነ ምግባር ሚድያን ሕገ ሚድያ ኢትዮጵያን ጥሒሱ ክብል ከስሎም እዚ ከም ዘሎ ኮይኑ ፕሬዚደንት እስራኤል አይዛክ ሄርዞግ ኣብ ኢትዮጵያ ወጋዊ ምብጻሕ ይካይድ ኣሎ ኢትዮጵያ ድማ ምስ እስራኤል ሓድሽ ወታደራዊ ጥምረት ከም ዝመስረተ ተሰሚዖም እቲ ሎሚ ናብ ርእሰ ከተማ አዲስ አበባ ዛቶ እስራኤላዊ መራሒ ኣብታ ሃገር ኣብ ጽንሐለን መዓልታት ኣብ ክልታዊ ርክባት ክልቴን ሃገራት ተመልኪቶም ምስ ላዕለዎት ሓለፍቲ ኢትዮጵያ ክዘራረብ ትጽቢት ይግበረሎም ሚኒስትር ጉዳያት ወጻኢ እስራኤል ንዑደት እቲ ፕሬዚደንት ኣመልኪቱ ኣብ ዘርግሖ መግለጺ ሄርዞግ ምስ ቀዳማይ ሚኒስትር አብይ አሕመድን ምስ ኢትዮጵያዊ መዘኖ ታዬ አጽቀሥላሴን ከም ዝራኸብ ሓቢሮሎም ሚኒስትር ጉዳያት ወጻኢ እስራኤል ኣብ መግለጺኡ ኢትዮጵያ ኣብ ኣፍሪካ ወሳኒት ሃገር ምዃና ብምግላጽ ዑደት እቲ ፕሬዚደንት ኣብ መንጎ እስራኤልን ኢትዮጵያን ዘሎ ምትሕብባር ብሓፈሻ ድማ ምስ ሃገራት ኣፍሪካ ዘሎ ምትሕግጋዝ ዝያዳ ንምድላዳሉ ዓብዪ ምዕራፍ ዝኸፍት ኢሎም ሄርዞግ ናብ ኢትዮጵያ ዝበጽሕ ዘሎ ድሕሪ ሒደት መዓልታት ዑደት ፕሬዚደንት ቱርኪያ ምስ አብይ ዝተረኸበ ረጢብ ኤርዶጋን ኣብ አዲስ አበባ ብዛዕባ መግለጺ እስራኤል ንሶማሊላንድ ከም ሃገር ኣፍልጦ ምሃባ ቁኑዕ ዘይምዃኑ ገሊጹ እምበር ይዝካር ኤርዶጋን እስራኤል ንሶማሊላንድ ከም ሃገር ኣፍልጦ ምሃባ ንቀርኒ ኣፍሪካ ዋላ ሓንቲ ጥቕሚ ከም ዘይብሉ ምግላጾም ንሰመዚ ሶማሊላንድ ቆጢዕዎም እዮም ብሶኒ እውን ምክትል ሚኒስትር ጉዳያት ወጻኢ ስዑድ ዓረብ ዋሊድ አልኬሬጅ ናብ አዲስ አበባ ብምኻድ ምስ ሚኒስትር ጉዳያት ወጻኢ ኢትዮጵያ ዶክተር ጌዲዮን ጢሞቴዎስ ምዝርራቡ ይፍለጡ እዮም ማዕኸን ዜና አልጀዚራ እስራኤል ምስ ገለ ሃገራት ዓረብን ኣፍሪካን ብምዃን አንጻር ጸላታ ብፍላይ ድማ ኢራን ንምምካት ሄክሳጎን ዝተሰመየ ስትራቴጂካዊ ጥምረት ንምፍጣር ትሰርሐላ እዚ ጥምረት እዚ ኣብ ጸጥታ ቀይሕ ባሕርን ቀርኒ ኣፍሪካን ዓብዪ ጽልዋ ክህልዎ ይኽእል ይብል ወሲኹ እውን ኢትዮጵያ በቲ ዘለዋ ስትራቴጂካዊ ኣቀማምጣን ምስ እስራኤል ዘለዋ ታሪኻዊ ናይ ጸጥታ ረከብን ሓንቲ ካብተን ኣብዚ ጥምረት ክጽምበራ ዝኽእል ሃገራት ተባሂላ ትግመት እያ ይኹን እምበር እቲ ኣብ ቀይሕ ባሕሪ ዘሎ ተለዋዋጢ ፖለቲካን ምስ ግብፂ ዘሎ ምሰሓብን ንኢትዮጵያ ኣብ ከቢድ ሚዛን ከትዋ ከም ዝኽእል ይግለጽ እቶም ኢዶም ዝህቡ ምሕረት ክገብረሎም የክብል ጀነራል አልቡርሃን ፍሊጦም ብኻሊ ወገን ባይቶ ጸጥታ ኣብ ልዕሊ ሕሜቲ ዝርከቦም 4 መራሕቲ ሱዳን
حدش قدام بيرولا وتدرو غزا سودان ليتنال جنرال عبد الفتاح البرهان مودادرتو زغون حيل غلطف دقف قبر ملسي RSF مشاركتون إيدام كوتصاوعا الجنرال نتصاوعت زغربات مالي أب يونيفرسيتي كارارين كولج حيل بحرنا بستخايد سنسرات من رايم البرهان نتوم بسلام إيدام زهبو محرات قبر لهم خان قالت لهم حز كاي زلو كينات اب تاريخ سودان تزغاودنا هيلونا فتنايو يكون برز خوينات ناي كبر غدايو حيل غلطف قبر ملسي RSF إيدو كساب زهب وي زطف تخنتات قصليلهم وسيخو دما تسعيركم اتوم زتتصنبرنا عطقات ابو زصنحكم الجيزه يقريب لكم يلوم جنرال البرهان ابز سمعوا مدرن وتادراو حيله هاجر زمناو تكنيكاو كينات نمكد بلح سراويت مهنات كم زدلون اسميرو ليوم تتخرات اب سبال بونافارتي تنقصاستي اطوارن زمناو سرعات مكل غلايرن كون كم زلو بمقلاط منسيات مهندساتن تكنيشالاتن او تادراو حيله كتصنبرو صويعهم جنرال البرهان نتخوينات كنقصلونا انتبلون منغست امريكا كان تخصيدو مبال حدش صوي طاري الله لعلو مخار بريزيدنت ترامب اب افريكان ما خلا مبران زخونه ماساد بولس نخلت يوم مغنات قلطفن بزي قرب خنات تخصيدو مبال نقبلو ملختيام حلاليف الله بخلو وغان بايتو تصتام ابلع الحميت زركو مربعه مرحت السودان حدش قدام بيروم بايتو تصت حبرات هاجرات ابلع لتوم تدراوي مرحت يعطو جل حدش قدا زنبره ابيل فاشر بزفصمو غمنات جسد سوا مسلات كم زخونه تقليصو تعطو جل دعمل سريع او ورحت كمتين الفاشر زتواصر خوينو ابتخواب زلقلولاو دما ابتن 3 عامታት ዝቀጸለ ኩናት ሕድሕድ ሱዳን ዝኸፈ ምዃኑ ይዝግለጽ ኣብ ዝሓለፈ ሰሙን ሓደ መርማሪ ጉጅለ ሕብራት ሃገራት እታ ከተማ ኣብታ ሃገር ዝፍጸም ዘሎ ምጽናት ዓሌት መርኣያ ምዃና ገሊጹ ነይሮም ብዘይካ ሕሜቲ ብሰፊሑ ቀዛፍ ተባሂሉ ዝፍለጥ ኣብ ቡሉሉ ካብቶም ዒላማት ስጉምቲ እዮም ሕሜቲ እገዳ ክግበረሉ ዝንራብዓይ ግዜ ኮይኑ ኣሜሪካ ዓባይ ብሪጣንያን ሕብረት ኣውሮፓን أقدم قدام بيرانالو نيران أو كنات حد السودان حدش جنبار كوين زلا دباوي ما خل زبا كوردوفان بزحت سلمان زموتلو بزح دبدبات دروني في التمولان أبزح على فسلوس عامتات كل يوم متوما بكينات حد تسامينهم زلو بحميتي زمرحو دعمل سريعين بالبرهان زمرحو سراوي السودان حيلهم نات متعطنا بزغدلو نزبا كوردوفان حدش جنبار غيرهم ويركبهم كنات حد السودان ولا كابا أمريكا زمرح تعرتات سلام تتغير هذا كابز العالموت سلمان سبات زرائيلو كينات كوين يوض زلالام زاب قربا بزبا كوردوفان استقبر دبداب درونات عبداغا ما خلات عنا رجعت صعنا مخاينن منبر بايتني تفجمم اب حبرات هاجراتن اب تكالات سبا ورديتن ون كبيد ندريس يبلام اب حبرات هاجرات لعلو حلف سبا مسلات زغونه بولكر تور كابز حلف سمون ابزاو مغلصي كلهم وغنات اب لعلي سلمان سبات زفصم زل دبدابات بوصبت دو كبل والله ميلو بمسعب دما كلهم وغنات كاب نبرت سلمان سبات متقام جميرم نسلمان سبات نمكلخال حجوس قمتات كوسدو علو ميلو تحلافي اب سمينن معرابن كوردوفان او اشتغلت معلتات بز تفصم متقعت درون لعل 5 سلمان سبات كم سطاتلو زغلت صبصاب دحر موصو يونزل بوا محلالف زولام تدبداب درون بسراوي السودان كم استفصم يوم كابسو تاسرخب صبصات تحبرم تخونه كن او لعل سلمان سباتن تحتارتن دبداب بنفصام كلت يوم غناتيوم زخصصو كوردوفان كند مرخبي تتاب تحت دعمل سريع زركب زوا دارفورن اب تحت سراوي السودان تركب كارتمونيا تامي زي 2023 جمر كينات حرحر السودان بسنكي زي مسمع كلت يوم راح تستولع خوينو كساب حزي معلبي اي ترخبلون زلام زبا كوردوفان بورق ندادن هابتان بمخانه دما سراويت السودان نكارتم دحر مقوصارو نزبان محزن معقبن كند علامو غيري سرح زلام سراويت دعمل سريعون اب تكمت زحلف عامت نكتما الفاشر مسحزه زاب دبا مخل السودان تركب زبا كند جنبار نايت خوينات حد السودان كتكون غيزي اي وسدلان ندعمل سريع كوردوفان مقوصار نتاب زحلف عامت زغسرا كارتوم نكمالس عدل سلز فترة ليو كم عباي استراتيجيكاوي زوبا زريعم بعبي دمان كوردوفان مقوزار او لعلة زلوها هابتام تزقاتات نمولو معراب السودان كوحس كم تحقزو اكلد كاب انديبندنت جلوبال كونفليكت مونيتر يقلز كبراتنا كبرانا بيت السبا فوت ميديا نساعتي زتوالدو حتصرتي وانا وزيناتا تقريبنا زازيمنا سلتكات ولنا نمسكن لايك شير سبسكرايب مقوار بيت السبا فوت ميديا خونو سسناين منام